خودت از کار زشتت هم غمینی، به دور از دیده من دم نشینی. خدا پیوست ما را در کمین است، ببیند او تو را او را نبینی. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اما بعد، مراجعت و پیام من به آن نفرانی است که به تماشای فیلم‌های فحشا و بی‌حیایی مبتلا هستند و به آن چنان عادت کرده اند که هر زمانی که تنها مانند البته به تماشای آن مشغول می‌شوند. شب‌های دراز به دیدن چنین نوارهایی که بدترین اخلاق حیوانی را نشان می‌دهد مشغول می‌شوند. بعضی آنها چنین نوارهای فحشا و بی‌حیایی را همراه زوجه‌شان تماشا می‌کنند و بعد از آن با همدیگر همخوابه می‌شوند. العیاذ بالله. و حتی شنیدم که به تماشای چنین نوارهای بی‌حیایی و حیوانی زوجه‌شان را مجبور می‌کنند. العیاذ بالله. از همه بدترش آن که بعض دختران درون خانه هم به تماشای رسم و نوارهای فحشا و بی‌حیایی عادت کرده اند که این خیلی پیامدهای بدی دارد. برادر و خواهری که به تماشای رسم و نوارهای فحشا و بی‌حیایی عادت کرده ای، این نصیحت مرا به گوش عبرت بشنو و فراموش نکن که روز در پیشگاه خداوند قائم میشوی و از این گناه بزرگ پرسیده میشوی، ولی در آنجا هیچ جوابی نمییابی، و یا اینکه خداوند در همین دنیا تو را به سزای این عمل زشت و ناروای خود میرساند و عذابش را در همین دنیا به تو میچشاند. العیاذ بالله. من برای شما چند وصیت دارم که رساندن آن را برای شما فریضه دینی خود میشمارم. وصیت اول این است که این چشمی که خداوند به شما داده است که با آن عالم را میبینید، فراموش نکنید که این بزرگترین نعمت خداوند به بنده اش است، نعمت بردوام در هر ثانیه. بار یک چشمت را پوشان و با یک چشم به عالم نظر کن، بعداً حس میکنی که با یک چشم نگریستن چقدر مشکل است. چه جایی که از هر دو چشمت محروم شده باشی و اصلاً دیده نتوانی. پس این نعمت بی‌بهای پروردگارت را قدردانی بکن و شکر آن را به جا آر. شکر این نعمت بی‌بها به نافرمانی خداوند، یعنی با تماشای رسم و نوارهای فحشا و ضد اخلاقی، هرگز ادا نمی شود، بلکه غضب پروردگار دامنگیر صاحب آن می شود. خداوند متعال در آیه 7 سوره ابراهیم می فرماید: استعیذ بالله لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید. صدق الله العظیم. یعنی اگر در نعمتهای من شکرگزاری کنید، یقینا نعمت خود را به شما افزون می دهم، و اگر ناشکری و ناسپاسی کنید، بیگمان عذاب من خیلی سخت است. پس بر ما لازم است که آن را در طاعت و فرمانبرداری خداوند به کار بریم، نه در کار گناه و نافرمانی او. وصیت دوم این است که فراموش نکنیم و همیشه به یاد داشته باشیم که روز خداوند در پیشگاهش ما را قایم می کند و از این چشمها ما را می پرسد. خداوند در آیه 32 سوره اسراء می فرماید: استعیذ بالله ان السمع والبصر والفؤاد كل اولئک کان عنه مسئولا. یعنی بدون شک گوش و چشم و دل هر یک اینها مورد سؤال قرار داده می شوند. صدق الله العظیم. یعنی از چه چیزهای دیده اند و شنیده اند و اعتقاد کرده اند پرسیده می شوند. پس وقتی که در حجرت در آمده در را قلف می کنی و خیال می کنی که کسی تو را نمی بیند، ва ба тамошои расму наворҳои фаҳшову беҳаёӣ машғул мешавӣ, фаромӯш накун, ки рӯзе дар пешгоҳи Худованд қоим мешавӣ ва аз ҳар ду чашмонат ва аз он чӣ ки мебинӣ пурсида мешавӣ. Васияти саввум ин аст, ки фаромӯш накун ва ҳамеша ба ёд дошта бош, ки Худованд ҳамроҳи туст ва туро мебинад ва мешунавад. Пас вақте ки ба тамошои расму наворҳои фаҳшову беҳаёӣ машғул мешавӣ, ба ёд ор, ки Худованд ҳаминак маро дида истодааст ва аз ҳоли ман хабардор аст. Ту хаёл накун, ки танҳоӣ, балки яқин бидон, ки Худованд ҳамроҳи туст ва туро мебинад ва мешунавад. Худованди азза ваҷал дар ояи 14-и сураи Фаҷр мефармояд: استعیذ بالله، إن ربک لبالمرصاد. Яъне яқинан Парвардигори ту дар камингоҳ аст. Маънии камингоҳ дар луғат махфигоҳе аст, ки аз он ҷо ба душман назар мекунанд, вале душман онҳоро намебинад. Маънии оят чунин мешавад, ки Худованд туро мебинад ва мешунавад, вале ту ӯро намебинӣ. Пас шарм кун аз Худованд, вақте туро дар ҳоле бубинад, ки ба тамошои расму наворҳои фаҳшову беҳаёӣ ва зидди ахлоқӣ машғул ҳастӣ. Алъаёзу биллоҳ. Васияти чаҳорум ин аст, ки бародару хоҳари азиз, инро фаромӯш накун, ки Худованд ҳамроҳи сабркунандагон аст. Худованд дар ояи 153 сураи Бақара мефармояд: استعیذ بالله، إن الله مع الصابرین. Яъне Худованд ҳамроҳи сабркунандагон аст. Сабр дошта бош ва инро фаромӯш накун, ки вақту замон ҳам бар инсони гунаҳгор ва ҳам бар инсони бегуноҳ мегузарад, вале ту ки сабр кардӣ, вақт ва лаҳзаҳои ту бегуноҳ мегузарад. Ва хушбахтии инсон ҳам дар ҳамин аст, ки як лаҳзаи ӯ бегуноҳ бигзарад. Васияти панҷум ин аст, ки барои халосӣ аз ин гуноҳ ва тавфиқи тавба насиб шудан аз он дуоро дасти кам нагиред, чунки Худованд дар ояи 183 сураи Бақара мефармояд: استعیذ بالله، أجیب دعوة الداع إذا دعان. Яъне дуои дуокунандаро ҳангоме ки маро бихонад, иҷобат мекунам. Ҳамеша баъд аз ҳар намоз ва дар нимаи шаб дуо кунед, ки Худоё, маро тавфиқи тавба аз ҳамаи гуноҳон насиб фармо. Худоё, маро аз ин гуноҳ пок бигардон. Худоё, азамати гуноҳи онро дар қалбам ҷой бидеҳ. Худоё, ба тарки ҳамаи гуноҳон тавфиқам бидеҳ, варна оқибати худро табоҳу барбод мекунед. Инсоне ки оқибатҳои хатарноки тамошои расму наворҳои фаҳшову беҳаёӣ ва зидди ахлоқиро агар хуб дарк кунад ва азамати гуноҳи он дар қалбаш ҷой гирад, албатта ба ин дастурот амал менамояд ва кӯшиш мекунад, ки аз ин гирдоби гуноҳ наҷот ёбад ва ҳоли худро тағйир диҳад ва ба салоҳ биёрад. Бародарону хоҳарони азиз, ин наворро ба гӯш ибрат бишнавед ва ба дигарон ҳам онро бирасонед, то дар аҷру савоби он шарик шавед. Худованд ҳамаи моро аз тамоми гуноҳони пинҳонӣ ва ошкоро тавфиқи тавба насиб фармояд ва ҳамаи моро комёбу растагор бигардонад. Ва он бародарону хоҳароне ки ин наворро ба дигарон мерасонанд ва паҳн мекунанд, Худованди Маннон дар дунёву охират онҳоро комёбу растагор ва сарбаланду сарфароз бигардонад. Амин я раббалъоламин. Вассаламу ала ман иттабаа алҳуда. جوان، بس کن که دنیا جای ما نیست. متاع و گوهر عمرت جوانیست. برای بخشش و عفو گناهان. پشیمانی و اشک دیده کافیست، پشیمانی و اشک دیده کافیست. به محشر چون شود اسرار ما فاش، ندارد سود ای بیداد و ای کاش. تمام خوب و بدهایی که کردیم، به دفتر می کشیدن آن دو نقاش.